ہاں، السلام علیکم۔ تہاکوں ݙکھویندا آمدا ہم، میں کہ ویندے پئے ہیں عیادت کیتے۔ اڄ اساں ویندے پئے ہیں، اے اپݨا حسن بخاری نال ہے، عیادت کیتے استاد غلام سرور خان صاحب، خان صاحب، خان صاحب، جیڑھے جو سرائیکی کافی دے شہنشاہ ہن۔ میݙے چینل تے وی کافیاں انہاں نے سݨیاں ہوسن تساں انہاں دی آواز دے وچ، اور ماشاءاللہ گرگریاں وغیرہ اور کافی ڳاوݨ دے کمال ہست خان صاحب ہن، اور ٻہوں ڳلے آلے، ٻہوں آواز، سوہݨی آواز آلے۔ اڄ انہیں کنے ویندے پئے ہیں، اے پہنچ تے ول تہاݙے نال رابطہ کرنوں، ول تہاکوں ݙکھویندوں سئیں، اوندے کنوں خود پچھدے ہیں، عیادت ہی کریندے ہیں، تساں نال نال ہوسو۔ ٻاہروں تے استاد ریاض صاحب دا در کھڑکائے سے، او ہݨ ٻاہروں آندے پن، ول اساں عیادت کرنے ہیں استاد غلام سرور چشتی مہروی۔ ہاں، السلام علیکم۔ تہاکوں ݙکھویندا آمدا ہم، میں کہ ویندے پئے ہیں عیادت کیتے سرائیکی کافی، خواجہ غلام فرید سرکار دی کافی ڳاوݨ دے شہنشاہ استاد غلام سرور چشتی صاحب بیمار ہن، انہاں دی عیادت کیتے ڳئے ہیں۔ اے انہاں نال انہاں دا وݙا فرزند معروف نعت خوان سئیں ریاض حسین مہروی صاحب۔ اے انہاں دے ریاض حسین مہروی صاحب دے شاگرد سید حسن بخاری سئیں، اے نال ٻیٹھن۔ اے تہاکوں ݙکھویندا پیاں، اے استاد غلام سرور صاحب۔ استاد جی، کیا حال ہے؟ طبیعت دا کوئی ہے فرق؟ ݙسو بہتر، اللہ رحمت کرے۔ اللہ رحمت کرے۔ اچھا، اچھا، اللہ کرم کریسے سئیں، اللہ کرم کریسے۔ انشاءاللہ دوست احباب ضرور دعا کریسن۔ دعا دی۔ ہاں، بالکل، دعا دی اپیل ہے سارے دوستیں کنوں، تاکہ جیڑھا نا اے ہک ساݙا سرائیکی وسیب دا ماݨ ہے اور سرائیکی کافی دا ماݨ ہے۔ تے ماݨ واسطے دعا کرݨی چاہیدی ہے۔ اے نال دوائیاں ݙیندے پیو سو تے اے نال ٻیٹھن، ٹھیک ہے سئیں؟ ٻہوں مہربانی، سلامت رہو۔ اللہ پاک ہر بیمار کوں شفائے کاملہ عطا فرماوے۔ آمین، آمین۔